ھۆرمەتلىك ۋەتەنداش، ئاخشام چاقچاق قىلىۋالدىم سىلەرگە، توڭلاپ كەتتىم دەپ. بۈگۈن قېلىن كىيىنىپ چىقتىم. ۋاشىنگتون دېڭىز بويىغا يېقىن شەھەر دەڭە. دېڭىز بويىغا يېقىن، بەزى سوغۇق ھاۋا ئۇنداق ئۆزگىرىپ تۇرىدۇ، بەزى مۇنداق ئۆزگىرىپ تۇرىدۇ. بۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. ئىككى پارچە لېكسىيە، ۋەتەنداش. ۋەزىيەت سايلام. سايلام كۈنىگە 2-3 كۈن قالدى دېگەن گەپ. بۇنداق ئارىلىقتا تولا كەسكىن ماقالىلارمۇ يوق ئەمەس. لېكىن بەك ئۇزۇن يېزىلغانلىقى ئۈچۈن ئۇنى تەييارلاشقا مۇمكىنلىك بولمىدى. شۇڭا بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جەنۇبىي ئاسىيا زىيارىتىدە دۆلەتلەرنىڭ سەمىگە سېلىپ، جۇڭگودىن ئېھتىيات قىلىشنى جېكىلىدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 10-ئاينىڭ 31-كۈنى. تۈنۈگۈن 30-كۈنى دەيمەن دەپ، 31-كۈنى دەپتىمەن. بۇنىڭ ئۈچۈنمۇ كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇشۇ ھەپتە ھىندىستان بىلەن تارىخىي نامايەندە خاراكتېرلىك بىخەتەرلىك كېلىشىمى ئىمزالىدى. جەنۇبىي ئاسىيادا تېخىمۇ يېقىن مۇناسىۋەت ئورنىتىپ، بۇ رايوندا جۇڭگونىڭ تەسىرىنى چەكلەش جەھەتتە مۇھىم بىر قەدەم تاشلىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 26-كۈنى زىيارىتىدە مۇنداق ئېلان قىلدى: ئامېرىكا ھىندى ئوكياندىكى دۆلەت مالتادا باش ئەلچى تۇرغۇزىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى ھەر بىر دۆلەتكە يېتىپ كەلگەندە، جەنۇبىي ئاسىيادىكى ھەر بىر دۆلەتكە يېتىپ كەلگەندە، ئامېرىكا تەكىتلەۋاتقان جۇڭگونىڭ ھىندى تىنچ ئوكياندا بۇلاڭچىلىق ۋە ھەربىي تاجاۋۇزچىلىق قىلىۋاتقانلىقىنى يەنە بىر قېتىم تەكىتلىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: بۇ بىخەتەرلىككە مۇناسىۋەتلىك. مەن يېڭىلا زىيارەت قىلغان مالتا ۋە باشقا ئارال دۆلەتلەر، مەسىلەن، سرى لانكا قاتارلىق دۆلەتلەردە جۇڭگو كومپارتىيەسىنىڭ داۋاملىق قانۇنسىزلىق قىلىۋاتقانلىقى ۋە تەھدىت سېلىۋاتقانلىقى توغرىسىدا يېڭى مۇھىم تونۇشقا ئىگە بولدى. ئاشۇ زىيارەت قىلىنغان دۆلەتلەر. مۇشۇ ھەپتە ھىندىستاندا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارك ئەسپېر قاتارلىق رەھبەرلەر تارىخىي نامايەندە خاراكتېرلىك بىخەتەرلىك ۋە ھەربىي ئىشلار كېلىشىمى ئىمزالىدى. ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئۈزلۈكسىز يۈز بېرىۋاتقان چېگرا تالاش-تارتىشلىرى پەيتلىرىدە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ناھايىتى روشەن سۆز-ئىبارىلەر بىلەن بېيجىڭنىڭ تەھدىتىنى تەسۋىرلەپ بەردى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا خەلقى بىلەن ھىندىستان خەلقى بىر سەپتە تۇرىدۇ. ئامېرىكا خەلقى بىلەن ھىندىستان خەلقى بىر سەپتە تۇرىدۇ. چۈنكى ئۇلارنىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە ئەركىنلىكى تەھدىتكە دۇچ كەلدى. ئامېرىكا خەلقى بىلەن ھىندىستان خەلقى بىر سەپتە تۇرىدۇ. چۈنكى ئۇلارنىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە ئەركىنلىكى تەھدىتكە دۇچ كەلدى. تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئاساسىي قۇرۇلۇش ئۈچۈن جۇڭگودىن كۆپ ياردەم ئالغان بۇ دۆلەتلەرنى زىيارەت قىلدى. لېكىن ئۇلار بۇ قېتىم بۇ پۇلنىڭ شەرتلىك پۇل ئىكەنلىكىنى بىلىپ يەتتى. مەسىلەن، مۇشۇ زىيارەت ئارقىلىق مايك پومپېئو دۆلەت ئىشلار كاتىپى ئۇلارغا بىلدۈردىكى، سىلەر جۇڭگودىن كۆپ پۇل ئالدىڭلار، لېكىن بۇ پۇل شەرتلىك بېرىلگەن پۇل. باياناتچى ئورتاگوس مۇنداق كۆرسەتتى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ئورتاگوس مۇنداق كۆرسەتتى، بۇ بىر يېڭى ئىش. بۇ دۆلەت كۆپ ۋاقىت ئاجرىتىپ، باشقا دۆلەتلەرنى بوزەك قىلىۋاتىدۇ. بۇ دۆلەت دېگىنى بۇ يەردە جۇڭگو دېگىنى. بۇ دۆلەت كۆپ ۋاقىت ئاجرىتىپ، باشقا دۆلەتلەرنى بوزەك قىلىۋاتىدۇ. جەنۇبىي دېڭىز ئەتراپىدىكى دۆلەتلەر بولسۇن، ياكى شياڭگاڭ، خوڭكوڭ ياكى تەيۋەن بولسۇن. بۇ دۆلەتلەر، بۇ دۆلەت، يەنى جۇڭگو مۇشۇلار توغرىسىدا بەرگەن ۋەدىلىرىگە پۈتۈنلەي خىلاپلىق قىلدى. بىلىشىڭ كېرەككى، بىلىشىڭلار كېرەككى، بۇ دۆلەت، يەنى جۇڭگو مەيدىسىگە ئۇرۇپ تۇرۇپ، ۋەدە بېرىپ، خەلقئارا جەمئىيەتتىن پايدا ئېلىۋاتقان دۆلەتتۇر. ما قالتىس باھاكىنى بۇ مەيدىسىگە ئۇرۇپ تۇرۇپ، ۋەدە بېرىپ، خەلقئارا جەمئىيەتتىن پايدا ئېلىۋاتقان دۆلەتتۇر.